واغتنم هذه السانحة، واغتنم هذه السانحة لأجدد شكري العميق للسيدة المستشارة السيدة أنجيلا ميركل على حفاوة الاستقبال والتفهم التام بعد النقاش الذي جرى بيننا في هذه الصبيحة. كذلك بالنسبة للهجرة غير الشرعية ففيه تفاهم، لأن فيه اتفاقية من فبراير 2997. كيفاه؟ 2997. تراك مخصوص انت شويه انت. ما بين ألمانيا والجزائر لإرجاع إلى الوطن لكل الجزائريين المقيمين بصفة غير شرعية، ولكن بإثبات أنهم حقيقة جزائريين. انت مبلوكي هنا، عندك blocage هاك. شكون اللي رشحوا في la mairie هذا؟ شكون اللي رشحوا؟ تولوا تجيبونا في الذر وتجيبونا في التمسخير وتجيبونا في.